السلام عليكم ورحمة الله وبركاته. غرامي قدر سامعين محترم ناظرين، آز ایسے پنو کہوں زٹھو یاد فرمائمت اس گئی تہندس خدمت مز حاضر تمو فرمائے تت کن سائے ست اس یہ پتمن دہن اندر واقعہ سپدوں تر متعلق فرمو تمو کہ اس ہسا ات مزہ شفاعت ہند مسلہ ام نش کرو سا تھی معذرت بلا کن بحث بلا یم کہ کم سن کیا موقف چھو بس سون حکم ہسا چھو کہ تھی کرو ام نش معذرت تو پنن زٹھن ہندس حکم کس تعمیلس من چھس بہ تمہ فعل نش معذرت کران. باقی روز دلائل گفتگو اور حقانیت سہ اہل حق بیان کران سہ اہل حق بیان کران سہ روزو اس بیان کران قرآن کریم چھ بیان کرن سن کم قرآن کریم پڑھن پرناون. باقی یہ دت فرمو زٹھو حکم تو تہندس حکمس اندر کر مے یہ کات عرض. اللہ تعالیٰ تھین ہر کس انسانس ہر کن شر نش محفوظ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.